أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن بىز ئەل بالاغەتۇل ۋادىھە دېگەن دەرسىمىز ياكى مۇشۇ كىتابىمىزنىڭكى زەنجىرسىمان بولۇۋاتقان مۇشۇ دەرسىدە داۋام قىلىپ، ئىلمۇل مائانى قىسمىسىنىڭكى ئەل فەسل ۋەل ۋەسل دېگەن ۋە ئۇنىڭكى خاس ئورۇنلىرى، مۇشۇ ھەقتە دەرس قىلىشقانتۇق. تۈنۈگۈن بىراز ئىستىپتاھ قىلىپ توختاپ قالغانتۇق باشلاپ. كەلگەن يەر مۇشۇ ۋەسل دېگەن نېمە؟ پەسل دېگەن نېمە؟ ۋە قەيەردە ۋەسل قىلىنىدۇ ۋە قەيەردە پەسل قىلىنىدۇ دېگەنگە ئوخشاش بىرەر قۇر مىساللارنى بېرىپ ئۆتتى. ھەم بۇنىڭ ھېلىقى ئومۇمىي خۇلاسىلانغان قائىدىلىرى ھەققىدە توختاپ قالغانتۇق. يەنى مۇشۇ ئەل قاۋائىدۇ دېگەن يەردە. ئىنشائاللا مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز. مۇسەننىپ دەيدۇ، يەنە ئەل قاۋائىدۇ. بۇنىڭ قائىدىلىرى. ۋەسل دېگەن نېمە؟ پەسل دېگەن نېمە؟ مەسىلەن، ئەل ۋەسل ئەتپۇ جۇملەتىن ئەلا ئۇخرا بىل ۋاۋى، ۋەل فەسلۇ تەركۇ ھازەل ئەتپى، ۋە لىكۇللى مىنەل فەسلى ۋەل ۋەسلى مەۋادىئۇ خاسسەتۇن. ۋەسل دېگەن بىر جۈملىنى يەنە بىر جۈملىگىچۇ ۋاۋنىڭ سەۋەبى بىلەن، ۋاۋ بىلەنلا ئەتىپ قىلىش. دېمەكچى، باشقا ئەتىپنىڭ ھۇرۇپلىرىدىن باشقا ھەرپلەر بىلەن ئەتىپ قىلىش بولمايدىكەن-دە بۇ. پەقەت ۋاۋ بىلەن بولىدىكەن. چۈنكى باشقىسىنىڭ ھەممىسىنىڭ خاس ئالاھىدە بىر مەنىسى بولغاچقا. مەسىلەن، سۇممە دېسەك، سۇممە ۋاۋ، نېمە؟ ھەرپۇل ئەتىف. ئۇ تاراخىنى ئۇقتۇرىدۇ. فە، ئۇمۇ ھەرپۇل ئەتىف. ئەتىپنىڭ ھەرپلىرىدىن بولغان بىر ئەتىف. ئۇ بولسا تەرتىپنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، ۋە ياكى تەئەققۇبنى ئۇقتۇرىدۇ. ھەتتا دېسەك، لىغايەتىل ئىنتىھا، بۇنى ئۇقتۇرىدۇ. بەل ئىزتىراپنى، لاكىن ئىستىدراكنى، ئۇ دېگەندەك ھەممىسىنىڭ خاس مەنىسى بار. ئەمما ۋاۋچۇ دېسە، ۋاۋ پەقەت جەمئىينى، مۇتلەق جەمئىينى ئۇقتۇرىدىغان بولغاچ، بۇ ۋاۋنىڭكى ئۆتىگەن رولىنى ئالىي ئۆتىيەلمەي قالىدىكەن-دە، چۈنكى ئۇلارنىڭ خاس مەنىسى بولغاچ، بۇ ئۇنىڭغا ئەتىپنىڭ ھۇرۇپلىرىدىن پەقەت مۇشۇ ۋاۋ بىلەنلا ئەتىپ قىلىش بولىدىكەن. نېمىنى؟ ۋەسلنىڭ ئۆزىنى. ۋەسل دېگەن جۈملىنى ئەتىپ قىلىشتۇر، يەنە بىر جۈملىگە ۋاۋ بىلەن. پەسل دېگەن نېمە؟ پەسل دېگەن ئاشۇ ئەتىپنىڭ ئۆزىنى تەرك ئېتىش، يەنى ئەتىپ ھەرپ كەلمەسلىك. ھەر بىر ئۈچۈندۇر. پەسل ۋە ۋەسلدىن ئىبارەت ھەر بىر ئۈچۈن خاس ئورۇنلىرى بار دەيدۇ. يجب الفصل بين الجملتين في ثلاثة مواضع. ئەم بۇ يەردىچۇ پەسل قىلىش ۋاجىپ بولىدۇ. ئىككى جۈملىنىڭ ئارىسىنى پەسل قىلىش ۋاجىپ بولىدۇ. نەدە دېسە، ئۈچ ئورۇندا. بىرىنچى، أن يكون بينهما اتحاد تام، وذلك بأن تكون الجملة الثانية توكيدا للأولى، أو بيانا لها، أو بدلا منها، ويقال حينئذ إن بين الجملتين كمال الاتصال. ئىككى جۈملىنىڭ ئارىسىنىچۇ ئۈچ ئورۇننىڭ ئۆزىدە قەتئىي پەسل قىلىش، يەنى ھەرپ ئەتىفنى كەلتۈرمەسلىك نېمە؟ ۋاجىپ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ پەۋقۇلئاددە بۇ بىرلىك، پەۋقۇلئاددە يېقىنلىقنىڭ جەھىتىدىن. بىرىنچى قانداق بولىدۇ؟ ئۈچ ئورۇننىڭ بىرىنچىسى قايسى دېسە، ئىككىسىنىڭ ئارىسىدا ئىتتىھادى تام بولسا. ئىتتىھادى تام. تولۇق بىر-بىرسى بىلەن زادى ئەت بىلەن گوشۇپ كەتكەن، سۆڭەك بىلەن گوشۇپ كەتكەندەك، ئىرماڭ-چىرماڭ، مۇشۇنداق ئىچقۇيۇن تاشقۇيۇن بولۇپ كەتكەن. ياكى نېمە دەيمىز، ئىككىلىسى نەقەدەر يېقىنلىقنىڭ جەھىتىدىن. بۇ ۋاقىتتا ۋاۋنى بۇ يەرگە ئەكىرگىلى بولمايدۇ. ئەگەر ۋاۋنى ئەكىرىپ قالساق قانداق بولىدۇ؟ ئۇ ئەتىف دېگەننىڭ ئۆزى بىر مۇغايىرەتنى تەلەپ قىلىدۇ. ئەگەر باشقا بولۇشنى، ئازراق بىر پەرق بولۇشنى. مەتۇپ بىلەن مەتۇپنى ئەلەينىڭ مەلۇم دەرىجىدە پەرق بولۇشى كېرەك، ئوخشاشماسلىق بولۇشى كېرەك. ئەگەر ئۇنداق بولمىغاندىچۇ، نېمە بولىدۇ ئۇ؟ ئەتىپ قىلىنىدۇ، ئۇ ئەگەردە ئوخشىشىپ قېلىپ قالسا، مەسىلەن، مەتۇپنى ئەلەينىڭ ئۆزىگە ئەتىپ قىلغاندا، ئەتپۇ شەي ئەلا نەپسىھى بولۇپ قېلىپ قالىدۇ-دە، بىر نەرسىنى ئۆزىگە ئەتىپ قىلىش بولۇپ قېلىپ قالىدۇ-دە. شۇ ۋەجىدىن بۇنىڭدىچۇ ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ئەتىپ قىلىشقا بولمايدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئەتىپ قىلسا بىر نەرسىنى ئۆزىگە ئەتىپ قىلىش مۇھال بولغاچقا، ئەتىپنى تەرك ئېتىش ۋاجىپ. مۇنداق تولۇق، يېتەرلىك، كامىل بىرلىشىش، يېقىنلىشىش مەۋجۇت بولغان يەردە. ئاشۇ ئىتتىھادى تام قەيەردە بولىدۇ، قاچان، قانداق بولىدۇ دېسە، ئاشۇ ئىتتىھادى تام ئىككىنچى جۈملە ئەۋۋەلقى جۈملىنىڭ تەكىدى بوپتۇ. ئىككىنچى جۈملە ئەۋۋەلقى جۈملىنىڭ تەكىدى بوپتۇ. خۇددى مەسىلەن، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا دېگەنگە ئوخشاش. ئىككىنچى جۈملە تەبىئىيكى ئەۋۋەلقى جۈملىنىڭ تەكىدى بولدى. بۇ مۇئەككىد ۋە مۇئەككەد دېمەك، ئىككىسى بىر نەرسە دېمەكچىدە. ئىككىسىنى بىر دەپ ئېتىبار قىلىشقا بولىدۇ. مۇئەككىد ۋە مۇئەككەد، يەنى تەكىتلىگۈچى ۋە تەكىتلەنگۈچى ئىككىسى بىر نەرسە دېمەك. دېمەك، بىر نەرسىنىڭ ئۆزىنى، شۇ بىر نەرسىنىڭ ئۆزىگە ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ياكى ئۇ ئىككىنچى جۈملە ئۇ ئەۋۋەلقى جۈملىگە بايان بوپتۇ. بايان. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىمۇ قانداق، ئۇنىڭغا ئەتىپ قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، تەكىت بولغاندا مانا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. ئۇندا وَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا دېمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ۋاۋسىز كەلدى. بايان بولۇپ كەلگىنى شۇ دېسە، مەسىلەن، ئايەت كەرىمىدە كەلگەندەك، فَوَسْوَسَ إِلَيْهِ الشَّيْطَانُ قَالَ يَا آدَمُ هَلْ أَدُلُّكَ عَلَى شَجَرَةِ الْخُلْدِ وَمُلْكٍ لَا يَبْلَى دېگەندەك. شەيتان ئادەم ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ ئادەم ئەلەيھىسسالامنى پۇچۇقلىدى، پىچىرلىدى، ۋەسۋەسە قىلدى. قَالَ يَا آدَمُ، مانا. فَقَالَ يَا آدَمُ دېيىلمىدى-دە. قَالَ يَا آدَمُ. دېمەك، بۇنىڭدا قَالَ يَا آدَمُ هَلْ أَدُلُّكَ عَلَى شَجَرَةِ الْخُلْدِ وَمُلْكٍ لَا يَبْلَى. بۇ نېمە بولدى؟ بۇ بۇنىڭدىن بايان بولدى. قانىڭدىن؟ ئەۋۋەلقى جۈملىدىن. فَوَسْوَسَ إِلَيْهِ الشَّيْطَانُ دېگەن بۇنىڭدىن بايان بولدى. دېمەك، بايان مۇبەييىنۇن مىنھۇ، بايانچۇ، مۇبەييەن مىنھۇ، مۇبەييەن مىنھۇنىڭ ئۆزى ئەينى مۇنداق ئېيتقاندا. ئىككىسى بىر نەرسە دېيىشكە بولىدۇ. دېمەك، بۇنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇڭا فَوَسْوَسَ إِلَيْهِ الشَّيْطَانُ قَالَ يَا آدَمُ دېدى، فَقَالَ يَا آدَمُ دېمىدى. ئىككىنچىسى، جۈملە سانى، جۈملە ئەۋۋەلنىڭ بايانى بولدى بۇنىڭدا. ياكى ئۇنىڭدىن بەدەل بولغان بولسۇن. مەسىلەن، قانداق دېگەندە، مەسىلەن، بەدەل بولغىنى قانداق دېگەندە، وَإِذْ نَجَّيْنَاكُمْ يَسُومُونَكُمْ، وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ دېگەن ئايەتىمىزدە. ياكى ئۇنىڭدىن باشقا بەدەل بولغىنى يُدَبِّرُ الْأَمْرَ، بىر ئايەت كەرىمە بار يا بۇنىڭدا. يُدَبِّرُ الْأَمْرَ وَيُصَرِّفُ الْآيَاتِ. ياكى دەيمىز، دېگەنگە ئوخشاش، مەسىلەن، بەدەل بولدى. يُدَبِّرُ الْأَمْرَ، ياكى وَاتَّقُوا الَّذِي أَمَدَّكُمْ، وَاتَّقُوا الَّذِي أَمَدَّكُمْ بِمَا تَعْلَمُونَ، أَمَدَّكُمْ بِأَنْعَامٍ وَبَنِينَ وَجَنَّاتٍ وَعُيُونٍ دېدۇق. بۇ يەردىچۇ، وَاتَّقُوا الَّذِي أَمَدَّكُمْ بِمَا تَعْمَلُونَ، بِمَا تَعْلَمُونَ. قورقۇڭلار ئانداق بىر زاتتىنكى، أَمَدَّكُمْ، يەنى أَيْ أَعْطَاكُمْ دېمەكچى. بەردى ئۇ زات سىلەرگە، بِمَا تَعْلَمُونَ، سىلەر بىلگەن نەرسىنى، سىلەر مۇشۇ كۆز ئالدىڭلار، ئەتراپىڭلاردا تۇرۇۋاتقان نۇرغۇن نەرسىنى بەردى. أَمَدَّكُمْ بِأَنْعَامٍ. يەنى ماۋۇ أَمَدَّكُمْ بِأَنْعَامٍ، ما ئەۋۋەلقى أَمَدَّكُمْ بِمَا تَعْلَمُونَ دىن ياكى ئۇنىڭ تەۋكىدى بولسىمۇ بولىدۇ، ياكى بايان دېسەك بولىدۇ، ياكى بەدەل دېسەك بولىدۇ. مۇشۇ جەھەتتىن قانداق قىلىندى؟ بۇنىڭدىمۇ ئەتىپ تەرك ئېتىلدىكى، وَأَمَدَّكُمْ دېيىلمىدى. مۇشۇنىڭغا ئوخشاش، ئۇنىڭدىن بەدەل بولىدۇ. بەدەل بولغان مىسال مانا مۇشۇ. ۋە بۇ ۋاقىتتا دېيىلىدۇ، ئۇنى دەپ، وَيُقَالُ حِينَئِذٍ إِنَّ بَيْنَ الْجُمْلَتَيْنِ كَمَالَ الِاتِّصَالِ. دېيىلدى بۇ ۋاقىتتا چوقۇم ئىككى جۈملە ئارىسىدا كامال ئىتتىسال بار، تولۇق مۇكەممەل بىر يېقىنلىق بار دەپ مانا دېيىلىدۇ. بۇنىڭ ئىسمى، ئىستىلاھىي بالاغەتلىك ئىسمى نېمە؟ كامال ئىتتىسال، كامال ئىتتىسال دېيىلىدۇ. ئىككىنچى، أن يكون بينهما تباين تام، وذلك بأن تختلفا خبرا وإنشاء، أو بألا تكون بينهما مناسبة ما. ويقال حينئذ إن بين الجملتين كمال الانقطاع. ئىككىنچى، ئىككىسىنىڭ ئارىسىدا تولۇق بىر قەتئىي چىقىشالماسلىق بولسا بولىدۇ. ئاشۇ تولۇق چىقىشالماسلىق، تولۇق بىر-بىرسىگە تەتۈر تاناسىپ قارشىلىق قاچان بولىدۇ؟ شۇ سۈرەتنىڭكى ئوخشاشمىغان بولۇش ئىككىلىسى خەبەر ۋە ئىنشادا. جۈملە ئەۋۋەل خەبەر بولغان بولسا، جۈملە سانى ئىنشا يا ئۇنىڭ ئەكسى. مۇشۇنداق بولغان بولىدۇ. ياكى ئىككىسىنىڭ ئارىسىدا ھېچقانداق بىر مۇناسىۋەت، بىر ئالاقە، بىر رابىتە بولمىغان بولسا بولىدۇ. بۇ ۋاقىتتا بۇ ئىككى جۈملە ئارىسىدا كامال ئىنقىتاء بار دېيىش بولىدۇ. كامال ئىنقىتاء. خوش. ئۈچىنچى سۈرەتتە، مەسىلەن، قانداق قىلاتتۇق؟ پاسىل قىلىش ۋاجىپتى، يەنى ئەتپىنى تەرك ئېتىش ۋاجىپتى. ئۈچىنچى سۈرەت قايسىسى؟ ئۈچىنچى سۈرىتى أن تكون الثانية جوابا عن سؤال يفهم من الأولى، ويقال حينئذ إن بين الجملتين شبه كمال الاتصال. ئۈچىنچى سۈرەت، ئىككىنچى جۈملە نېمىدىن بولسا بولىدۇ؟ جاۋاب بولغان بولسا بولىدۇ. ئەۋۋەلقى جۈملىدىن چۈشىنىلىدىغان، پەھىم قىلىنىدىغان سوئالدىن ئىككىنچىسى جاۋاب بولغان بولسا، ئۇ سۈرەتتە ھەم ئۇ ۋاۋ بىلەن ئەتپ قىلىش تەرك ئېتىلىدىكى، يەنى پاسىل قىلىنىدۇ دەيدۇ. بۇ ۋاقىتتا دېيىلدى بۇ نېمە دەپ، چوقۇم بۇ ئىككى جۈملە ئارىسىدا شىبھى كامال ئىتتىسال باركەن دەپ دېيىلىدۇ دەيدۇ. قانداقكى، مەسىلەن، زۇلەيخانىڭكى سۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە ھېكايە قىلغاندەك، وما أبرئ نفسي، مېنىڭ نەپسىمنى مەن پاك دېيەلمەيمەن دېگەندىكى، ئاشۇ بىر سوئال تۇغۇلدى، نېمە ئۈچۈن پاك دېيەلمەيسەن؟ نېمە ئۈچۈن پاك دېيەلمەيدىكەن ئۇ دېگەندەك دېسە، إن النفس لأمارة بالسوء. بۇ ئىككىنچى جۈملە، إن النفس لأمارة بالسوء نېمە بولدى؟ ئەۋۋەلقى جۈملىدىن پەيدا بولغان، قانداق بولدى؟ ئەۋۋەلقى جۈملىدىن پەھمى قىلىنغان، پەيدا بولغان بىر سوئالدىن بىر جاۋاب بولدى. يەنى ئۇنىڭدىن باشقا، ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ولا تخاطبني في الذين ظلموا. خىتاب قىلمىغىن، ئەي نۇھ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ-دە، خىتاب قىلمىغىن، ئەي نۇھ، ماڭا. ولا تخاطبني في الذين ظلموا. زالىم كاپىرلار، سېنىڭ قەۋمىڭ ھەققىدە ماڭا خىتاب قىلمىغىن. سوئال بولىدۇ-دە، نېمە ئۈچۈن خىتاب قىلمايدىكەن دېگەندىكىن، نېمە ئۈچۈن خىتاب قىلىشتىن نەھى قىلىندى، توسۇلدى دېگەندە، إنهم مغرقون. چۈنكى ئۇ گۇمراھ بولىدىغان، توپان ئاپىتى بىلەن، سۇ ئاپىتى بىلەنچۇ ئاغدۇرۇلغان، ھەممىسى ھالاك بولغان قەۋملەر دېگەن ئوخشاش. مەسىلەن، إنهم مغرقونچۇ، ئاشۇ جۈملە ئۇلادىن نېمە بولغان، پەھمى قىلىنغان سوئالنىڭ بىر جاۋابى بولدى. ئالاقە، مۇناسىۋەت ئاشۇ، مەسىلەن. بىردە بىر مۇناسىۋەت بولۇش ئىككىسىنىڭ ئارىسىدا. بۇ ۋاقىتنىڭ ئۆزىمۇ قانداق بولىدۇ دېگەندە، بۇ ۋاقىتتا بىر نەۋئى، بىر نېمە بولغان بولىدۇ، بىر كامال ئىتتىسال. تولۇق كامال ئىتتىسال بولمىسىمۇ، بىر شۈبھە كامال ئىتتىسال بولىدۇ دەيدۇ. شۇ ۋەجىدىن قانداق بولىدۇ، قانداق بولىدۇ، قانداق بولدى بۇ يەردە؟ مەسىلەن، ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ھېچقانداق يەنە بۇ يەردە ۋاۋ ئەتفى يوق، وإنهم مغرقون دېيىلمىدى. وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء، إن النفس لأمارة بالسوء، وإن النفس لأمارة بالسوء دېيىلمىدى، ۋاۋ تەرك ئېتىلدى. مۇشۇ ئوخشاش بولدى. بۇ نېمە دېيىلىدىكەن؟ بۇ خىل ئوخشىشىنى، ما خىلدىكى مىسالنىڭ ئۆزىنى ياكى ما خىل قائىدىنى شۈبھە كامال ئىتتىسال دېيىلىدىكەن. خوش.